السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا واذكروا الله كثيرا لعلكم تفلحون۔ وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين۔ ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم شیردلیں بلوچ راج ءِ مزار بیمیں بچ ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان اِنت، حدیث ءِ مفہوم اِنت کہ گوں دشمن ءَ دیم پہ دیمی تمنا مہ کن ئے کہ دشمن ءَ کدیں دیم پہ دیم بیں، کدیں دو پہ دو بیں، کدیں دست ءُ زنچک بیں۔ اے تمنا ءَ مہ کن ئے ءُ ہمیشہ چہ اللہ عافیت بلوٹ ئے۔ بلے اگر ہنچیں نوبتے آہت کہ گوں دشمن ءَ شما دیم پہ دیم بوگ ءِ حالت دیست، گڑا پاداں مہ کن ات۔ اللہ ءِ کلام ءِ ہمے ترجمہ مفہوم کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، یا ایھا الذین آمنوا، ایمان ءِ دعویداراں، ہما کہ شما جنت ءُ گریت کہ یکیں اللہ، بے شکیں اللہ، طاقت ءُ توان ءُ قوتانی مرکز ءُ بنجاہ ءُ بنیاد اللہ، مئے پشت ءُ زور اللہ، اللہ ءِ رسول، ما آئی سرا ایمان آورتگ ءُ آئی ہر خبرے مارا قبول ءُ باوریں۔ او ہما مردماں، اذا لقیتم فئة، وقتی کہ پہ جنگ ءُ کشت ءُ خونی ءِ جہت ءَ شما گوں دشمنی ءَ دیم پہ دیم بوت ات، چہ وتی دشمناں، چہ کافراں، چہ یہوداں، نصرانیاں، منافقاں، اگر نوبتی اے پیمیں اہت، گڑا پاداں مہ کن ئے، فاثبتوا، گڑا انچو بکن ئے کہ شما زمین ءِ تہا متگ ات، کشتگ ات۔ فاثبتوا، یکے ہمے کہ پاداں وتی مہ کن ئے، واذکروا اللہ کثیرا، اے دمان ءَ گڑا وتی رب ءِ طرف ءَ رجوع بکن ئے، وتی دل، دماغ، زبان، خیال تمام گوں وتی اللہ ءَ بکن ئے، دعا بکن ئے۔ ہنچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدر ءِ میدان ءَ دعا لوٹت۔ واذکروا اللہ کثیرا۔ ادا ذکر، پدا ادا چہ ذکر انگا مقصد دعا، فریاد کہ اے اللہ مارا تو فتح بدے ءُ ما پہ تئی یقین ءُ امید ءَ وتی پادانا زمین ءِ سرا مہ کرتا۔ بچارے سیلا گڑا۔ دراجیں تاریخے جنگانی۔ صحابہ کرام ءِ گپ ءُ دور ءُ زمانگ ءِ خبری دیگا۔ چہ آیان ءُ رند ہم اے امت ءِ تہا زاناں کم ہنچیں دور ءُ زمانگ گوستگ۔ ہمے قرون وسطی ءِ تہا، درمیانی قرنانی تہا، کرد ءُ یورپیانی جنگ۔ کرد ءِ مقصد صلاح الدین ایوبی کہ کرد۔ صلاح الدین کل امت صلاح الدین، عالم اسلام صلاح الدین۔ یا ہما دور ءُ زمانگاں کہ اللہ رب العزت ءَ ترکان ءَ وتی دین ءِ خدمت ءَ گچین کرتت ءُ زرتت، ترکان چہ بلا آورتت یورپ ءُ مغربی ملک ءُ تہذیبانی سرا۔ رندا ہم بچار۔ ہرچ دور و زمانگی ءَ سیاسی و اخلاقی و فوجی جنگ مسلمان و کافرانی تہا کہ بوتگ، مسلمان کٹ۔ رندا کہ صلیبی جنگاں پہ پندل و ریپ کہ وتی راہ بدل کرت و مسلمانانی سیاسی طبقہ و مزنیں مردم و آیانی نواب و میر و سردارانا وتی گورا برتنتش و عیاش و بدماش و وشوران و وشگزرانش کرتن، چہ آئی بعد تا مروچی ءَ پدا مسلمان ءَ بود نہ کرتہ۔ بلے پدا ہم ہر کجا کہ جنگی بوتہ، اللہ وتی ہمراہانا فتح داتہ۔ لعلکم تفلحون، شما اے کارا پمشہ بکنیت تاکہ اللہ شمارا کامیاب کنت۔ اے جنگانی کامیاب کنوک اللہ ایں، اگر نہ 20 سال امریکہ و طالبان کجا برابر جنگ؟ ہما جنگی کہ امریکئی پہ کونڈاں دور دات، گوشی گپت تو شپے نیما درات۔ وہدے شپے آ بوتہ کہ مردم جہازانی چراغاں روک بکن تو جہاز بال بدے۔ ہمے حال۔ فاثبتوا واذکروا اللہ۔ و دومی خبر، واطیعوا اللہ ورسولہ۔ اللہ و اللہ رسول اطاعت و فرمانبری بکنیت۔ ہرچی کہ اللہ و اللہ رسول حکم ہمائی سرا بوشت۔ شما در اصل مامور ات اللہ و اللہ رسول۔ شمئے عزت تو ہمیش انت نا۔ دگہ چے ہست شمئے کرا دولت و بنیاد؟ اللہ و اللہ رسول لشکر ات شما۔ اللہ اکبر۔ ولا تنازعوا۔ اصل ہبرے تہا جیڑہ و اختلاف مکنے۔ اے گپے تہا اختلاف مکنے کہ گوں دشمن جنگ کنگی ہے۔ و اختلاف ہما صورتی کیت کہ یکے بگوشی منی ہبر راست انت، دومی بگوشی تئی غلط انت، منی راست انت۔ بوشتی ہر یکے وتی ہبر سرا۔ گڑا اے پہ زانتیں کار خراب کرے۔ شور مختلف ما جنگ کنگی، بلے کمکی گیشتر تیاری ءَ رند۔ جنگ کنگی، بلے اے پیم و اے پیم۔ جنگ کنگی، بلے اے پیم و اے پیم۔ اے پیما اگر یکے رائے چہ دومی ءَ جدا بو، اے پرواہ نہیں۔ بلے اے کہ نا، اے کارا نہ کنے، گوشی نہ کنے نے، اے پدا کنت کے۔ جاہے کہ انسان پہ وتی کنت ءَ و پہ وتی ضد و کینگ ءَ بی، خدا خدائی ہمراہ نبی گڑا۔ برو زان وتی کار۔ گڑا ذلیل بو۔ نسلاں وتی ذلیل کا۔ اے چہ بلاہیں حالتی کہ امت سرا۔ و پہ قومی جہت ءَ بلوچ قوم سرا، کردانی سرا ہے۔ ہما قوماں کہ یورپی اقوامانا گوش و پونز کرتا، مرچی ہما قوم دنیا ءِ بے وستریں قوم۔ چیا کہ سزا کٹگا ہے۔ و امت قیادت کئے؟ اے بابت خبر نہ کنن کہ قرآن درس ہیں، با قرآن پاک کے پدا میں وقت ہم باز تنگ و کم ہے۔ جیڑہ مہ کنیت کہ آئی تہا پدا شما کینگ و نفرت سبب سست بیت۔ شمئے راہ تہا کمزوری کے، شمئے فکر تہا ہم کمزوری کے۔ وتذهب ريحكم، پدا شمئے ہمے نزوری، شمئے خوفا چہ دشمن دل در کن، گڑا آ نہ ترسی چہ شما۔ اے عرب، اے پاکستانی، اے انڈونیشیائی، اے وسط ایشیائی، گڑا دشمن چہ شما گت نگی۔ واصبروا ان اللہ مع الصابرین۔ صبر بکنے، یعنی ہما حالت سرا کہ ہست، ہما حالت تہا وتا بدارت، گوں دشمنان جنگ و گوں دشمنان طاقت وتی پیش دارگ و چہ آیان نہ ترسگ۔ ہمے حالت سرا وترا بدارے، ہمیشی سرا وتی پاداں مہ کنے۔ پرچا؟ ان اللہ مع الصابرین۔ اللہ ذات گوں شما گون بی ہمے وقتا۔ اللہ صبر کنوکاں مدد کن۔ لگور و لچ و فریب دیوک و دوکہ بازاں اللہ مدد نہ کن۔ ہما کہ گوں اللہ راستاں، اللہ مدد آئینی واسطہ پیداگے و اللہ آئینا مدد کن تو پیش داری۔ و اللہ مدد کرتہ و پیش داشتہ۔ پمیشا انساناں بایدیں کہ ہمیشہ چم پچ و آگاہ و بیدار ببنت۔ اے بزان انت کہ تئی بحیث مسلمانی دشمن تئی باز۔ کلمہ لا الہ الا اللہ بنیاد سرا تئی دوست ہما کس انت کہ اے کلمہ پہ دل و جان وانا، و ہما خوش نصیبیں انسان کہ اے کلمہ گورا کائے۔ دل ءَ جم کن کہ تو اے کلمہ کہ ونتا و اشی بیرک کہ تو چست کرتا، اے دگہ کافریں قوم و راج و طاقت ترا چو ہلو ہلو نیل، بلے فاصبروا ان اللہ مع الصابرین، واصبروا ان اللہ مع الصابرین۔ وتی پاداں مہ کنے، وترا ہمے حالتانی سرا بدارے، سگت وتی ہمے حالتا، وتی ہمے دشمنانی دیم پہ دیمیا، بچار کہ اللہ شمارا چی عزتی دنت و چی کمی کہ شمئے بوتا، آیا پہ چی پیمے اللہ پورا کن۔ اے کل نوبت پہ شما ہستا۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔